میڈیا والا بنندنت۔ میڈیا والا کم بنندے۔ بس دیما مئے واجہ سید احسان شاہ صاحب، ظہور احمد بلیدی صاحب، لالا عبدالرشید صاحب، کمشنر مکران صاحب، ڈی جی فشریز طارق الرحمان صاحب، ڈی I جی صاحب، ڈی پی او صاحب سجے موجود آں، مئے گوما تفصیلی نشتاں۔ ہما کہ بنیادی مئے مطالبات آں، ما قوما گوں وعدہ کتگ کہ ما انشاءاللہ آیاں پورا نہ کنیں، لوگا نہ رہیں۔ و مئے انی بھی سجے مذاکرات خلاصہ ہمیش ہے کہ جب تک ٹرالرز مافیا دریا ءَ موجود آں، مئے دھرنا جاری ہے۔ اور جب تک بارڈر مئے کاروبار ءَ پچ نہ بی، ٹوکن سسٹم ءِ خاتمہ نہ بی، ایٹنگ سسٹم ءِ خاتمہ نہ بی، ایف سی اور کوسٹ گارڈ ءِ بارڈر ءِ عمل دخل ختم نہ بی، مئے احتجاج جاری ہیں۔ کوسٹ گارڈ اور کسٹم ءِ کرا ہمے قدا گاڑیاں آ واپس نہ بی، مئے احتجاج جاری ہیں۔ سئیں شراب خانہ ءِ لائسنس منسوخ نہ باں، مئے احتجاج جاری ہیں۔ باقی چیزانی سرا، باقی چیزاں لہتے محنت بھی کتا، مئے ذمہ داراں، مئے علاقہ ءِ مردماں، مئے معتبراں، مئے براتاں، ڈن ءِ نیاں، مئے مکران ءِ گاں، مئے گوادر ءِ مردماں، مئے یکے قوم ءِ، یکے خاندان ءِ۔ او ما گو کہ لہتیں چیزاں ما و پیسرا گوشتگ کہ ما ترا شمارا وقت دئیں، 15 روچ لوٹے، ماہے لوٹے، 2 ماہ لوٹے، 3 ماہ لوٹے دئیں، بلے سئیں چاریں چیزاں فور واجہ گوشگا ہیں سید صاحب کہ ما رئیں شما کرا چے، انشاءاللہ ما مزید کوشش کنیں کہ عمل درآمد بکنائیں، پدا شما کرا بیائیں۔ ما دھرنا ءِ طرفا چی پوریں عوام ءِ، ماہیگیرانی، نوجوانانی طرفا چی ما واجہانی شکریہ ادا کناں، تفصیل میں گپ گوش داشتے۔ آ مئے براتاں، ما آیاں عزت دئیں، احترام دئیں، و آیانی عزت مئی عزت ہیں۔ بلے مئے انی مرگ و زند ءِ مسئلہ ہیں، مئے عزت ءِ مسئلہ ہیں، ما باز ریپینگ بیتگیں۔ 70 سال ءِ دھوکہ مئے گوما کنگ بیتگاں، 70 سال ءَ مارا بڈگایاں، 70 سال ءَ مئے گوما دھوکہ دئی کنگایاں۔ جب تک کہ ظالم ٹرالر ڈاکو دریا ءِ توکا موجود آں، جب تک ادا ایف سی اور کوسٹ گارڈ ءِ ظلم ادا جاری ہیں، جب تک مئے بارڈر پچ نہ بی، جب تک ادا شراب خانہ باقاعدہ لائسنس جاری نہ بی، ما وتی دھرنا اختتام نہ کنیں۔ جب تک بلوچ تنگ رہے گا۔